شریں کار ءِ تران۔ عن ابی ذر رضی اللہ عنہ ایضا، واجہ ابو ذر رضی اللہ عنہ گوشیت، ان ناسا من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قالوا للنبی صلی اللہ علیہ وسلم، لہتے صحابہاں گوں دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، یا رسول اللہ، ذهب اہل الدثور بالاجور، مالداراں ثواب پہک برتاں، یصلون کما نصلی، چو مارا نماز واننت، ویصومون کما نصوم، و چو مارا روچگ دارنت، ویتصدقون بفضول اموالہم، و وتی گیشیں مالاں ہیرات کننت، بزاں مارا مال نیست۔ قال اولیس قد جعل اللہ لکم ما تصدقون؟ دریں واجہ ءَ گوشت صلی اللہ علیہ وسلم، پہ شما زاناں اللہ ءَ صدقہ و ہیرات ہچ نیشتگ؟ ان بکل تسبیحۃ صدقہ، ہرچ تسبیح، سبحان اللہ، صدقہ ئے، وکل تکبیرۃ صدقہ، ہرچ تکبیرے ہیراتے، وکل تحمیدۃ صدقہ، ہرچ الحمدللہ ہیراتے، وکل تہلیلۃ صدقہ، ہرچ لا الہ الا اللہ ہیراتے، وامر بالمعروف صدقہ، نیکی سوج دیگ ہیراتے، ونہی عن منکر صدقہ، و بدی ءَ مکن کنگ ہیراتے، وفی بضع احدکم صدقہ، و وتی شرمگاہ ہیراتے۔ قالوا یا رسول اللہ، ایأتی احدنا شہوتہ ویکون لہ فیہا اجر؟ گوشتش، یکے وتی واہشت ءَ پورا کنت، اے ہم ہیراتے؟ قال ارأیتم لو وضعها فی حرام اکان علیہ وزر؟ دریں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، اگاں حرام ءَ بروت گنہگار بی، فکذلک اذا وضعها فی الحلال کان لہ اجر۔ گڑا ہلاریں ہم ہمے وڑا انت، پہ آئی ءَ مز و ثواب انت۔ صحیح مسلم۔